بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيد الخلق سيدنا محمد عليه وعلى آل بيته أفضل الصلاة وأزكى التسليم. صلوا على الحبيب المصطفى. مرحبا بكم جميعا في القناة. طولت عليكم، ما جبت لكمش أخبار مفرحة وجديدة. اليوم جبت لكم خبر مفرح بزاف بزاف، واكيد راكم شفتوه على مواقع التواصل الاجتماعي وفرحتوا فيه، والادهى والامر انكم سجلتوا فيه. كاينين بزاف اللي سجلوا فيه منحه البطالة وفقا للشروط الجديدة اللي هي من 19 حتى 55 سنة. دوك تشوفوا معايا المواقع اللي الناس بزاف سجلت فيها والناس بزاف راهي ضمنت منحه البطاله. شوفوا المواقع، وانتم اذا كنتوا سجلتوا حطونا في التعليقات وقولوا لنا بلي حتى احنا رانا سجلنا. شوفوا معنا الشروط الجديدة لها منتشرة في مواقع التواصل الاجتماعي. كما قلت لكم، هذه وحده من المنشورات اللي تفاعلتوا معها كامل. الاستفادة من منحه البطالة 2022، تم تمديد المنحة وتشمل من هم من 19 عام حتى 55 عام. اولا اضغط، كيف التسجيل؟ اضغط على كلمة تسجيل اسفل الصورة وادخل للموقع الالكتروني للمنحه. ادخل على الموقع واضغط للحصول على المنحه. سجل رقم هاتفك لنتمكن من التواصل معك. ستتلقى رسالة بها رمز تاكيد امتلاك الرقم، اكتبه في المستطيل واضغط على تاكيد. سوف يتم التواصل على رقم هاتفك الذي سجلته ليتم التنسيق على الطريقة التي ستستلم بها المنحه. يعني هذه الشروط الجديدة من 19 حتى 55 عام، وانتشرت في مواقع التواصل الاجتماعي وناس بزاف سجلوا، والدليل عندنا 9500 اعجاب، 3300 commentaire. نحاول نخفي ال commentaire الحفاظ على خصوصية الافراد. اغلبهم تم، عبارة تم، عبارة تم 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 تسجيل. ان شاء الله يكون الخبر صحيح. تم تم تم، هذو كلهم تم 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 تسجيل، واغلبهم فتيات، يعني profil نتاع اناث. تم التسجيل، تم التسجيل. هذا الموقع اللي راهو داير دولة وحده وراه ينسكري للشباب في منحه البطاله، نروحوا ننسكريو فيه. انا فاتحة من شاشة الكمبيوتر. كي دير inscription هنا، كي دير inscription هنا، تكليكي على الحصول على المنحه. جربتها من الهاتف. منحه البطاله، للحصول على منحه البطالة اضغط على زر الحصول على المنحة بالاسفل، ادخل رقم هاتفك الصحيح، ثم أدخل رمز تأكيد الرقم الذي سيصلك. سيتم التواصل معك خلال 48 ساعة على رقم الهاتف الذي أدخلته لتنسيق طريقة الحصول على المنحة. كي تكليكو هنا، دخلت ولكن ما كملتش في الإجراءات. أكيد حبيت نشوف راهم حابين يوصلوا. للحصول على المنحة يخرج لك واحد المستطيل، دخل فيه الرقم الهاتف، والناس اللي كتبت تم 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 راهم دخلوا رقم الهاتف ووصلهم message للهاتف نتاعهم ولحقهم كود، وعاودوا دخلوا الكود واكدوا للناس هذو المجرمين اللي راهم يبعثوا لكم في les messages، مستغلين الناس اللي راهي تستنى في منحه البطالة ويبعثوا لهم في سموم. كاين عده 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 اشهارات بالطريقة هذه. كاين les messages اللي راح يدي لك 25,000 بالكريدي نتاعك، كاين اللي دار لك اشتراك شهري في لعب معينه، كاين وكاين عده اشكال. نوري لكم اعلان واحد اخر اللي عليه تفاعل كبير بنفس الطريقه، لكن يعني اين عقولكم؟ 9500 j'aime و3300 تعليق، اغلبهم تم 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 تم. اي واحد يقول لك ابعث لي، سجل رقم الهاتف وابعث الكود تاع التاكيد، تبعث له. يعني غدوه يقول لك ابعث لي معلوماتك الشخصية، تبعث له. هذه عبارة عن ناس سراقين، ما تعرفوهم بلي الناس سراقين. شوفوا هنايا، شوفوا، رانا ندخلوا la page تاع منحه البطالة هذه. حاشا حاشا les pages اللي راهم يخدموا، كاينين ناس عند فاتحين des groupes وفاتحين des pages ويخدموا فعلا، ولكن هذه الصفحه، شوفوا هذه الصفحة فيها 432 مشترك. كي تدخل للمعلومات نتاعها، هذه الصفحة مثلا عندها 432 متابع. كي نكليكو عليها، كي نكليكو على la page، نلقاو باللي تاريخ انشاء الصفحة 4 اوت 2022، يعني صفحة جديدة كامل. شوفوا مثال واحد اخر، هذه صفحة أخرى، منحة البطالة 2022، عندها 74 متابع، مش كما الصفحة اللي وريتها لكم بركا. كاتبين بلي organisme gouvernemental، معناتها حب يوهكم بلي يوهموكم بلي صفحة حكوميه، بصح تاريخ الانشاء 15 اوت 2022. هي صفحة تاع ناس ممكن من داخل الوطن، خارج الوطن. شوفوا معايا شروط الحصول على منحه البطاله، يحطوا لكم روابط، 224 j'aime، 75 commentaires، اغلبهم ناس تقول تم. كي تضغط على الرابط. يديك لصفحات اخرى اللي يقول لك تسجيل في منحه البطاله. والتسجيل في منحه البطالة تدخل رقم الهاتف وتاكد من رقم الهاتف اللي مسجل باسمك. ما على بالكش وراهم ماركاوك ولا دخلوك في عصابه. ممكن وممكن وممكن. ايضا نفس الشيء، شروط وطرق الاستفادة من منحه البطالة 2022، منحه 30 الف دينار جزائري رجعوها 3 ملايين خلاص. شوفوا، ادخل للموقع الإلكتروني، اضغط على كلمة تسجيل اسفل الصورة. بعد ما تدخل سيفتح معك الموقع المخصص للمنحة. ستجد مستطيل في صفحة، اكتب به رقم هاتفك واضغط على إرسال. ستتلقى رسالة بها كود، اكتبه في المستطيل واضغط على تأكيد وابعث les coordonnées تاعك وبصحتك. شوفوا هنايا 384 j'aime، 175 commentaires، اغلبها تم. هاكم تشوفوا بعينيكم، تم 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 تم، يعني اغلب التعليقات تم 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 تم. حبيت نقول لكم يا اخواني، راكم في عصر خطير جدا. منحة البطالة معروف عندها الموقع الرسمي نتاعها، الموقع الجزائري. منحة البطالة هو الوحيد اللي يخول لك باه تسجل في منحة البطالة. وثانيا، كي يصدر المرسوم في الجريدة الرسمية ويتغيروا الشروط، راح ينشروه في كل مواقع التواصل الاجتماعي، تنشر في الامانة العامة للحكومه. الى حد الان السن هو 40 سنه. هذو مجرد ناس سارقين، ناس راح يدوا لكم دراهمكم ولا يورطوكم في امور ما على بالناش وش هي. عالم الانترنت هو عالم مظلم، ما تعرفوش الوجه الاخر تاع الانترنت. رجاء رجاء رجاء، خصوصا البنات، الشباب شوية فايقين في الامور هذه، لكن الطامة الكبرى اغلب المعلقات بنات ونساء. صح يعذروا لانه ما يعرفوش الامور هذه، ولكن عمرك ما تضغطي على رابط وتحطي رقم الهاتف او معلوماتك الشخصية من غير ما تتاكدي شكون هو هذا هو الرابط. ساعات يكتبوا لكم مثلا Mobilis ويزيدوا لكم RE ولا يزيدوا لكم حرف، ولا اريد ويزيدوا لكم في الاخير حرف. تاكدوا تماما، وعمركم ما تدخلوا رقم الهاتف ولا معلوماتكم الشخصية في اي موقع. اذا كان هذا هو الفيديو تاع اليوم. حذاري حذاري حذاري، الناس اللي راها تسجل وتعاود، حذاري، راكم راح نديروا كوارث بعماركم. تهلاو في رواحكم، ان شاء الله يكون هذا الفيديو مفيد لكم. ما تنساوش اشتركوا في القناة وديروا ال j'aime، راكم تبعثروا فيها في القنوات من ومن وفي les publications من ومن. على الاقل الفيديو تاعي مدوا لي دعوة خير و j'aime من الفوق. تهلاو في رواحكم، تهلاو في بعضكم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.